بیستیک یک 303 نچلی 2006 بود. تقریبا ما در صنفی 10 تحصیل میکردیم. یک فیلمی بود که هر شب شروع میشد، سریال بود. بعد ما هر جایی که بودیم همون ساعت خودمون در خانه در تگ تلویزیون میگرفتیم که همون سریال تماشا کنیم. بعد همین آهسته آهسته همین چیزا من خودم نفهمیدم که چه خیلی عاشق همین سینما شدم در اول. و ما اومدم اکتوری تحصیل کردم در دانشکده صنعت. بعد وقتی کورس 3 اکتوری تمام شد، 2 سال دیگر مانده بود، احساس کردم که بیشتر شوقم طرف کارگردانی است. بالاخره از همون سینما فکر نمیکنم که بیرون شدم. چگونه که شما میبینید آهسته آهسته کار رو شروع کردیم و میخوایم که ادامه بدیم. بعضا وقت فکر میکنی که یک موضوعی را انتخاب بکنی که با دردها و خواستهای خودت نزدیک باشه و این فیلم بسازی. بعد با پشت این خواسته هم میستی فکر میکنی که آیا خواسته های ما میتونه خواسته های دیگران باشه، آیا درد ما میتونه درد دیگران باشه، شاید اصلا لازم نباشه. همین گونه یک از خودمون سوال میکنیم جواب میگیریم، سوال میکنیم جواب میگیریم، خودمون با خودمون شب روز در بحث هستیم. راستی بالاخره ما فکر میکنم که ما خودم البته دیگر رو در نظر ندارم، همون فیلم نمایی رو انتخاب میکنم که دوستش بدارم و احساس بکنم که ما به این موضوع میتونم خودم کاملا وقت ما صرف بکنم. ما بیشتر شکل دوست میدارم، فرم دوست میدارم که چند کاری خوردی که انجام داده باشم. البته من فکر نمیکنم خیلی کاری با ارزش بود. هیچ وقت طرفی حرکت نکردم که با این فیلم کسی را نصیحت بکنم. به نظر ما اون یک دنیای شخصی ما و دنیای شخصی چند نفر دیگری که پهلوی ما میمونه هست. چیزی را که من احساس کردم و میدونم همین است که ما باید هیچ وقت دنبال احساس نشیم و کپیت در تمام بشر همیشه کپیت است، اصل یک چیز دیگر است. این مهم است که آثار دیگر رو ببینیم، تحلیلاشون رو بخونیم، بشناسیم که با چه ژانر و یا با چه مثلا اصولهای خاص برای خودش داره و کار میکنه، ولی بیایم خلاصه کنیم که من جوانی که نو کار شروع کردم باید چی کار بکنم. عباس کیارستمی چقدر مثلا دنیای کودک ها را زیبا کشف کرد و این در دنیا مشهور شد، ولی من امروز نمیتونم باشم به موضوع کودک انتخاب کنم. میتونم ولی عباس کیارستمی این کار انجام داد. ما باید یک چیزی بیایم که به نظر خیلی برای من و برای دنیا این موضوع همیشه قابل بحث و قابل گفتن و با یک شکل ها و با یک پیشنهاد های عجیب شروع بشه. ولی من هنوز این چیزا پیدا نکردم. من هر کاری که تو امروز انجام دادم کاملا راضی نیستم. فکر میکنم که بازم تکرار فیلمسازهای مثلا دیگر هست. به خاطر همین همیشه ناراحتم، به خاطر همین در تنهایی خیلی عصبی میشم. میگم که این کار حتی تا حدی که میگم این کار ادامه بدیم یا نتیم. با مخصوصا نفری که فیلم بردار آدم اساسی همراه ما همیشه حتی یک پلان خورده تصمیم میگیریم و این کار رو با مصلحت میکنیم. کسایی که در گروه ما بدن شاهد هستند که ما حتی یک بارم نشید که با یک اکتور بحث کرده باشیم یا با فیلم بردار بحث کرده باشیم یا حتی داد زده باشیم. این چیزا ما کاملا مقابلش هستم و میگم که در سری ثبت، در پیش از ثبت، در هر لحظه هر کسی چی پیشنهادی داره و هر کسی احساس میکنه که من که جای خطا کردیسم
лутфан биёя бигав ва ин чиза ман барои ӯ бифаҳмонам. агар ки битонам маро қонеъ бикунад, комилан ман тарафдори филми хубам. барои чӣ қабул накунам? ман фикр мекунам ки беҳтарин коре ки мешава барои ки филми хуб сохт, аз ҷумла диалогҳо ҳамаш хуб пайдо бишава. назари ман ине ки давраи пеш аз сохт, ҳамин давраи ба қавли подготовителӣ мегӯем, ба назари ман бояд бисёр вақт сарф бикунем. яке аз проблемое ки мо дорем дар Тоҷикистон ҳамине ки мо вақтча надорем, пулша надорем ва ҳар мушкили дигар, мутаассифона вақт кам сарф мекунем. ба назари ман филми бахусус баланд бояд тамоми қисматош дар давраи подготовителӣ ҳал шава ва чӣ гунае ки Ҳичкок мега, ма берун фақат мерам барои сабт кардан ва филми ма дар утоқм сохта мешавад. ба назари ман бояд қоидатан ин хеле анҷом шава, вале намешава. масъалаи диалогам ҳамчунин. ман фикр намекунам ки бо актёре ки тамрин накарда бошам сари площадка рафта бошам. ҳар саҳнара ба қавле як бор ҳамун плани умумӣ аз болоша нигоҳ мекунам, дар зеҳни худам албатта, ва меом бо филмбардор, рассом, реквизитор, декоратор ва ҳама ино мегӯям ки ҳамин саҳнаи умумии мо ҳамин чизҳоро дорад. реквизит ҳамин, декор ҳамин, либос, сои қаҳрамону ҳамин, актёро дар ин ҷо мешинад ва баъд мегӯям ки масалан зовияҳои мо аз ин тараф мешавад, аз ин тараф мешавад, аз он тараф мешавад. барои чӣ аз инҷа мешавад, аз инҷа мешавад, аз онҷа мешавад. барои чӣ средни мешавад, крупни мешавад, обши мешавад. ҳамаи ҳаминҳоро мегирем, ба баҳс мекашем ва ҳаминҳоро мегирем то ҳадди хасташавӣ ба баҳс мекашем. ва ин марҳалае ҳастае ки ман аз ин марҳала воқеан лаззат мебарам. вақт мегзарад, ҳатто баъзе вақт мебинем ки субҳ пушидааст ва ба назари ман ҳамин марҳалаш хеле бомаззае филмсозира. марҳалаи ҷашнораву ҷоизаву ин чизош дигар хеле барои ман лаззатбахш нест, ба хотире ки мо дар як марҳалаи дигар лаззатмо нагирифта будем ва онуш барои ман махсусан аҷиб буд. аламуш мекунад, воқеан ҳамин чиза намехост. аламуш кард, гирия кард, омуш хест аз ҷӯш, матамом. ман бештар актёрои касбиро даъват мекунам. бештар не, 100% актёрои касбиро даъват мекунам ва бо актёрои касбӣ кор мекунам. ва типаж воқеан чизи хубе ҳаст. чӣ гунае ки масалан мо дар филмҳои махмалбоф мебинем, аслан тақрибан ҳунарманд даъват намекунад ва ӯ хулосаш ҳамине ки мега ки типаш ҳамеша беҳтаре. ва мо бо масалан дигар нафарҳоро ҳам медонем ки ҳамин гуна кор мекунад, фақат типаж даъват мекунад ва аслан ҳунарманд даъват намекунад, ҳатто дар нақшҳои асосӣ. вале мо мутаассифона аз эксперимент метарсем ба хотири пул надоштан. синамо як чизи бемарзе ва ҳар касе ки ҳар хеле ки дӯст медорад ва мебинад, дунёи худашро пешниҳод мекунад. мо дар як таҷрибаи бисёр хуб доштем дар вақти сохтани мусиқии филми Бачаёбӣ бо устод Далер Назаров, ки воқеан хеле таҷрибаш зиёда ва воқеан ман вақте ки гуфтам ки мерам назди Далер Назаров, хеле омодагӣ дидам ки бояд чӣ бигӯм, чӣ гуна пешниҳод тим бигӯм, дақиқан чӣ мехоҳам, масалан аз кадом асбобҳои мусиқӣ бошад, махсусан ин саҳнам. вақте ки рафтам вохӯрдам, устод Далер Назар вақте ки филмро тамошо кард, тақрибан аз филм суҳбат намекард. тақрибан аз ӯ чизе ки ман омодагӣ дида будам суҳбат намекард ва як чизи дига да ман рӯбарӯ шидам ки устод бештар масалан мавзӯе ки худаш мешиносаду медонаду ин мавзӯъҳоро гирифт ба суҳбат ворид кард. ман дохили филм мерафтам, вай берун мебуромад, ман дохили филм суҳбат вай берун мебуромад. баъд
خودم خلاصه کردم که به نظر من این کمپوزیتور میخواه دنیای این کارگردان رو بشناسه، جهانبینی این کارگردان رو فهمد که این اصلا کی هست، آماده هست نیست. ما هر همین چیزهای جزئی رو میکشیدیم با بحث و شدیداً بحث میکردیم و اینقدر دوستی خوب هم شدیم با خوشبختانه با استاد در این نظر که این خیلی حرفی کلام بود برای ما که وای گفت که ما یک همصحبت دیگر پیدا کردم. مخصوصا من در حالت جستن قرار دارم. من هنوز گفتم که از کاری که کردم سخت نارضایم، حتی ذره افتخار نمیکنم و وقتی که هنوز خدمت پیدا نکردم دشوار است بگم که مثلا بیننده ما کی هست، ولی تلاشم به خاطر اینکه آینده مثلا یک کارگردان بشم، تلاشم این است که اندیشه شخصی داشته باشم. هیچ بیننده ای را، هیچ مثلا بحثی را دیگه در نظر نگیرم و بگم که ما چیکار کنم این دنیایی که در مغز ما وجود داره همین روز تو روز انکشاف بدم و وسیع بکنم این بد به یک کارگردان مبدل بشه. ولی همین رفت خودسازی هم به نظر من بسیار مهمه که درست قدم بمونی، درست انتخاب بکنی، درست کار بکنی. البته این چیزا گفتن سخته. مثلا ما اینترویو اینقدر زیادی از کارگردانو رو میبینیم که سوالش میتونن که یکی از فیلمایی که خودت دوست میداری و میگه همشون برای ما فرزندن، همشون برای ما از فرزندم بلند، که این چی حرفای دیگری من نمیفهمم این گپا برای چی مثلا نمیتونن جلو بکنن. ولی من فکر میکنم که این آزاد باید بگیم که مثلا من هیچ فیلمای ساختگی خودم دوست نمیدارم، این واقعیت داره، چرا که ناراحت میشم میبینمشون و آخران فیلم بچه او بیره یکم به خاطر همون جهانی که در اوجا، البته اون جهانی که من وارد کردم شاید به نظر کسی هیچ ارزشی نداره، اون جهانی که در اوجا ما وارد کردم به نظر ما به دنیای من نزدیکتر است و من بیشتر همین کاری آخرم دوست میدارم. فکر میکنم که بعضی از قهرماناش، بعضی از صحنه هاش همون چیزی بود که واقعا در خدمت در زندگی من با دیدگاه من خیلی نزدیکی داشت. رمزیز قطعی رفیقاش آمده بر میروند. میترسم که با یگان بلا را به سرشون نیارم. خواطر نشو. بحر دیگر ماهی ندارد. ما دوست نمیدارم مثلا بعضی از چیزهای با ارزش با بیزنس تبدیل تیم، با پول تبدیل بتیم. هر انسان یک خواسته هایی داره که اونو برابر خونش جانش دوست میداره. ما به همین جوانی به یک وضعیت‌های گرفتار شدیم که این روی راست است، هیچ جای پوشیدش نیست که مثلا حتی بیره کرا موندم، حتی بی مثلا عبید موندم، حتی که در حالی که من فرزند دارم، حتی اینقدر مثلا کارهای بد کردم که فکرشون نکردم ولی نتونستم به کارهای دست بزنم که به خاطر پول، به خاطر تبلیغ کم چیزی، به خاطر این به نظری ما نمیدونم من این چیز تا که قوت میکنم، چرا که ما در یک وضعیتی هستیم که فردا میتونیم یک کاری را انجام بدیم که دیروز گفتیم که اصلا ما روزی نبودیم که این کار انجام بدیم، ولی شرایط اقتصادی و وضعیت و این چیزا هم ایستا به یک جای میبره، تلت میتیه که بعد میبینی که 10-15 سال گذشته است و هیچ کاری با ارزشی واقعا نکردی موندگار. به نظر من فیلم مقدس است، به نظر من هنر فروخته نمیشود، به نظر من این یک دیدگاه خاص و شخصی یک کارگردان است. چگونه که من گفتم من نمیخواهم نصیحت بکنم، من نمیخواهم پیام بتیم، من میخواهم که اینقدر با وجد بیارم
و اینقدر در ذهن بیننده سوال بیارم و خودش بعد هر خلاصه‌ای که میکند بکند تا حدی مثلا این چیزا پیشنهاد کنیم به مثل قهرمانی ما در فیلم بابای برکت که او همیشه اندیشه میکرد که زندگی کردن ارزش دارد یا ندارد. این دشواره مثلا فیلمایی که ما پیشنهاد میتیم، فیلمایی که مثلا یک نفر دیگه پیشنهاد میتیه او بیننده خودش پیدا نمیکنه به نظر من. ولی ما نمیشه بگیم که در آسمان مثلا همه ستاره ها نمیدرخشن، هر کدومش که نمیدرخشه کنده پرتفان در کار. اون ستارهش که نمیدرخشه ستاره میدرخشیدگی را زیب میتیه. به نظر من هر کسی میخواد وارد فیلم سازی بشود. هر کسی میخواد فیلم تجاری در هر سطحی بسازد. این صنعت باید این صنعت صنعتی بشود، در بنام صنعت نماند. این هرچی تیزتر صنعتی بشود و پول به دست بیاید و این در ایران هست، در افغانستان هست، در ترکیه هست، سریالاشون ما میبینیم، حتی در امریکا هست، در همه جا هست. ولی ما یک درس خوشبختانه با الکساندر ساکروف داشتیم، میگفت که در هیچ فیلمی ما مثلا بیننده اون شکلی که در فیلمو میومد ناومد، ولی گفت که ما از قبیل همو افیسانتی هستم که یک نفری میاد بگه که ما در شوربا بیارم، ما آش میارمش، میگم آش بخوره. و دفعه دیگه میگه که ما در کمپوت بیارم و یا چای میارم، میگم چای بخوره. ما همین گونه افیسانت هستم. هر چیزی که تو میخوایی را نمیتیم، هر چیزی که خودم میخواهم که تو بخری همون هم میتیم. همیشه به نظر ما این گونه فیلمسازها به همین مشکلی ها گرفتار میشوند. این انتخاب خودی ما هست و ما باید این چیز احساس کنیم، درک کنیم، قبول بکنیم که این انتخاب ما هست. هر چیزی که شد. شاید یک نفری با این حرفی مروزی نشه، ولی من فکر میکنم که ساخت فیلم تاجیکی یا مثلا فیلم های تاجیکی را با یک مثلا موضوع هاشون یا شکل فیلم برداری هاشون یا از هر نگاه دیگری به نظر من شناخته نیست و وجود نداره در بیرون. مثالی سادهش با یکی از کارگردانای خوب ایران صحبت میکردم، بعد گفت که آینده چیکار میخواهی بکنی؟ گفتم یک سخت تلاش و یک کارایی میکنیم، دیدیم که نتیجه داد نداد. البته مثل شما گفتم فکری بیرون نمیکنیم. بعد گفت که کار خوب نمیکنی اگر خیلی فکر بکنی. من گفتم برای چی؟ گفت که چرا که من هیچ فیلم تاجیکی نمیشناسم، هیچ کارگردان تاجیکی نمیشناسم، گرچند همزبان شما. و این معنی او را داره که میدان شما خالیه. این معنی او را داره که مثلا خودت برای یک جوان و 10 جوان دیگر باید در همونجا در یک میدان باید سخت وارد کار بشین و فیلم خودتون با وجود بیارین. ما باید احساس بکنیم که کدام موضوع بسیار داغ است. یکی از مشکلات ما همین چیز احساس نکردنه. چرا مثلا از تاجیکستان و یا از آسیا هر نفری که مثلا یکم هوشیار و زیرکه میخواه از اینجا بروه؟ همین به نظر من یک موضوع بسیار مهم و خاصی هست که ما البته در فیلم بچه اوبی در تلاش منا با همون قهرمانی اساسی کرده بودیم که چرا خودش نیست میکند. اون مهم نیست که با آب میرود غرق میکند خودش یا میرود یک کشور دیگه، مهم که از همین جامعه خودش نیست میکند، به خاطر که هم صحبت خوب پیدا نمیکند، هم وزن پیدا نمیکند که این احساس بکند این چی میخواهد و نمیفهمد. بابا
خودی بحث مهاجرتی که داریم این برای ما به نظرم یکی از چیزهای مهم و ننگی و ناموسیه خودی همین موضوع مهاجرت. ولی همین مهارت همیشه نقش اساسی را بازی میکند که یک نفر فیلم میگیرد و واقعا موضوع مهاجرته، ولی هیچ همون نمیتوند به یک شکلی بسازد که واقعا تاثیر بکند، دردت بکند، علامت بکند. اون فیلم مثلا اینقدر بحث و واکنشی را در جامعه به میان بیارد. من فکر میکنم که مشکلی ها پیش از مشکل اقتصادی مشکل جرأت. من همه را در نظر ندارم، چرا که سخت نرسه به کسایی که ما بودو گوش میکنن این حرف را. من احساس میکنم که مخصوصا من جرأت ندارم، من میترسم. چگونه که ما مثلا کارگردان های بیرون از کشور خارجی را توجه میکنیم، از هیچ چیزی نگران نیستن، حتی از زندگیشون، حتی از فرزندشون، حتی از بیخانه ماندنشون، و اینقدر نمیترسن که در باره هر چیزی که دلشون خواست فیلم میسازن. و همین جرأت متاسفانه ما کم داریم. البته با فکر من این قرب قدر و یا هر چیزی که یک فیلمساز میتونه در کشور داشته باشه آهسته آهسته از دست میتیه. بی‌توجهی سال به سال میشه و به خودی مخصوصا ساحه سینما به نظر من رادیکال باشیم بهتره. رادیکال در هنر، در ما این رادیکالی که در سیاست استفاده میشه را ما در نظر ندارم. رادیکال در هنر، رادیکال به معنی پیشرفت، رادیکال به معنی کاملا یک چیزی نو.